أمام فريق ثقافي دولكرم وفوزه في المباراة الأخيرة على الخليل بأربعة. وهنا أكيد نتابع وإياكم كرة، هنا الهدف الأول، الهدف الأول للثقافي، لسه البدايات والثقافي يأتي بالخبر الصار. الثقافي جاء عن طريق فؤاد المطير وعماد أبو طعيمة ومحمد أبو دقة وعيسى أبو جيرم وأيضا فارس مضيف. هنشوف كرة على طول عماد ولعب الفريق الأول عماد أبو طعيمة، هنا الرأسية وأيضا لعب منتخبنا للشباب، وهنشوف كرة خطيرة كوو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 و
كمال النديات، كمال النديات يأتي بالهدف التعادل، هدف التعادل. الانطلاقة من الجهة اليسرى، حسام الشاعر، اللاعب السريع محمد أبو دكة. الله، يا جماله يا جماله يا جماله، محمد محمد أبو دكة ترافيزو. يس، هنا كرة، الانطلاقة، محمد أبو دكة، محمد محمد، الله، يا سلام يا سلام يا سلام يا سلام، محمد أبو دكة من طيلة الكبار، هذا النجم الكبير يحرز الهدف الثالث لمصلحة الإتي، والهدف الثاني له في هذه المباراة. الله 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 الله، الله.